داٻيجي مان ياسين سرور جي خبر شامل ڪريون ٿا. داٻيجي مل ايريا ۾ قائم نجي فيڪٽري جي پورهيتن سان نجي جيل وارو سلوڪ جاري. مل انتظاميا پاران پورهيتن کي بيدخل ڪرڻ لاء جبري پورهيو ڪرائڻ ۽ گهٽ اجرو فيڪٽري اندر پاروٿو کاڌو گندگي مان ڀريل کوهه جو کارو پاڻي ڏيڻ خلاف پورهيتن جو نجي فيڪٽري جي مک گيٽ اڳيان ڌرڻو، انتظاميا خلاف سخت نعريبازي. انهي موقعي تي مقامي پورهيتن عطاء الله خان، آصف پٺاڻ، حسن پنهور، حسنين ناريجو ۽ ٻين ٻڌايو ته داٻي جي مل ايريا ۾ قائم نجي فيڪٽري انور ٽيڪسٽائل مل ۾ لڳ ڀڳ 700 پورهيت ڪم ڪن ٿا جنهن ۾ مقامي پورهيت اٽي ۾ لوڻ برابر ڪم ڪن ٿا جن سان ماٽيلي ماء وارو سلوڪ جاري آهي نجي جيل جيان ڪم ورتو وڃي ٿو ۽ فيڪٽري اندر ڪم ڪندڙ پورهيتن کي فيڪٽري اندر پاروٿي ماني ۽ گندگيء مان ڀريل کوهه جو کارو پاڻي ڏنو وڃي ٿو جڏهن ته انتظاميا منرل واٽر فلٽر وارو مٺو پاڻي پيئن ٿا ۽ پورهيت کارو پاڻي پيئڻ تي مجبور آهن جڏهن ته ڪاري ساري اگين ڪاري سائي ۽ پيٽ جي مختلف بيمارين ۾ وٺجڻ لڳا آهن انهن وڌيڪ ٻڌايو ته مل انتظاميا جبري طور تي 500 ڏيهاڙي ڏئي ڪري 12 ڪلاڪ پورهيو ڪرائي ٿي جنهن سبب اسان بک بدحالي ۽ فاقا ڪشي ڪرڻ تي مجبور آهيون اسان ڪيترائي ڀيرا احتجاج ڪيو پر ان باوجود ڪو به کڙ تيل نه ڏتو ويتر اسان کي هيسائي ڪري اسان کي چپ ڪرايو ٿو وڃي هنن D C Thatta labour director Hyderabad نگران گهرو وزير کان گهر ڪندي چيو ته فوري طور تي کاڌي پيتي جون صاف شيون مهيا ڪري سنڌ حڪومت جي فيصلي تي عمل ڪري 32,000 پگهارون ڏنيون وڃن. آواز آپ نهين اٺاؤگي آپ ڪو حق نهين مليگا حق هميشه ڇين ڪر ليا جاتا هي ڪوشش ڪرو ڪه حق هميشه ڇين ڪي ليا ڪرو اور اپني آپ مين جو هي نه اتحاد پيدا ڪرو مجهي جو هي نه اس مل سي 36 سال مين ني ڪام ڪيا اور 36 سال مين ميرا رڪارڊ ديک لو ميرا ايڪ ابسنٽ بھي نھين ھي يي ميري انگلي ڪٽي ھوئي ھي يي ميرا ھاتھ ڪٽا ھوا ھي انھون ني بي دردي سي ايسي مجھي نڪالا جيسي ڪسي جو مکن سي جو ھي نا بال نڪالتي ھين ڪوئي لينا دينا نھين ڪوئي ڪڇ نھين ايڪ ايسا نجي جيل بنا ھوا ھي ايڪ مزدور نھين ھي ايڪ نجي جيل بنا ھوا ھي ڪوشش ڪرو ڪي جو ھي نا ھمين جو ھي نا ھمارا حق ديا جائي ھمارا مطالبه ھي چيف جسٽس سي. مقبول باقر سي، گورنر سندھ سي، وزير اعليٰ سندھ سي اور وزير اعظم سي مطالبه هي ڪه هماري جو هي نا 32,000 جو تنخواه گورنمينٽ ني اعلان ڪيا هوا هي وو همي پورا ديا جائي اور 4 ڇٽيون هفتي ۾ هوتي هي گزٽڊ ڇٽي هوتي هي ميڊيڪل هوتي هي سوشل سيڪورٽي هوتي هي ساري همي جو هي نا جو ديي جائي ورنه هم يه پرامن جو هي نا وو جو دھرنا ديا هوا هي اس ڪو هم دوسري طريقي سي جو هي نا استعمال ڪرين گي. يي همارا مطالبه هي ڪه همي 24 گهنٽي ڪي اندر هماري يي مطالبي ماني جائي.